ادا ما شمارا بریکنگ نیوز دئیں کہ کیچ ءَ جشن آزادی ءِ مراگش ءَ بندش جتگیں گل ءِ مزنیں کمانڈر ءَ ہوار 42 فراریاں سلاہ چگل داتگ ءُ گوں ملک ءَ وفاداری ءِ سوگند وارتگ۔ ادا ما شمارا بریکنگ نیوز دئیگا ایں، نوکتریں حال ایں۔ کیچ ءَ جشن آزادی ءِ مراگش ءَ بندش جتگیں گل ءِ مزنیں کمانڈر ءَ ہوار 42 فراریاں سلاہ چگل داتگ ءُ گوں ملک ءَ وفاداری ءِ سوگند وارتگ۔ ادا ما شمارا بریکنگ نیوز دئیگا ایں، نوکتریں حال ایں کہ کیچ ءَ جشن آزادی ءِ مراگش ءَ بندش جتگیں گل ءِ مزنیں کمانڈر ءَ ہوار 42 فراریاں سلاہ چگل داتگ ءُ گوں ملک ءَ وفاداری ءِ سوگند وارتگ۔ کیچ ءَ بندش جتگیں گل ءِ مزنیں کمانڈر ءَ ہوار 42 فراریاں جشن آزادی ءِ مراگش ءَ کمشنر مکران ءُ کمانڈنٹ مکران اسکاؤٹ ءِ دیما وتی سلاہ چگل داتگاں ءُ سلاہ چگل دیوکانی تہا ضلع کیچ ءِ دمگ شادی کور، دشت، گیبن، کیچ، بلیدہ ءِ جہمنند ہواراں۔ ادا ما شمارا نوکتریں حالے دئیگا ایں، بریکنگ نیوز اے، کیچ ءَ جشن آزادی ءِ مراگش ءَ بندش جتگیں گل ءِ مزنیں کمانڈر ءَ ہوار 42 فراریاں سلاہ چگل داتگ ءُ گوں ملک ءَ وفاداری ءِ سوگند وارتگ۔ ادا ما شمارا نوکتریں حالے دئیگا ایں، بریکنگ نیوز اے کہ کیچ ءَ جشن آزادی ءِ مراگش ءَ بندش جتگیں گل ءِ مزنیں کمانڈر ءَ ہوار 42 فراریاں سلاہ چگل داتگ ءُ گوں ملک ءَ وفاداری ءِ سوگند وارتگ کہ مراگش ءَ جشن آزادی ءَ کمشنر مکران ءُ کمانڈنٹ مکران اسکاؤٹ ءِ دیما وتی سلاہ چگل داتگاں۔ سلاہ چگل دیوکانی تہا ضلع کیچ ءِ دمگ شادی کور، دشت، کیچ، بلیدہ، گومازی، تمپ ءِ جہمنند ہواراں۔ اے درگت ءَ ڈپٹی کمشنر کیچ ءُ چیریں ادارہانی افسر ہم موجود بوتگاں ءُ 42 فراریاں گوں ملک ءَ وفاداری ءِ سوگند وارتگ۔ اے درگت ءَ پہ گیشیں گپ ءُ حال ءِ واستہ مئے گوما کیچ ءِ بیورو چیف ماجد صمد ہمراہداری کنگا ایں۔ جی ماجد صمد، اے بابت ءَ گیشیں اپڈیٹ چی آں؟ جی بانک، انچو کہ تو گوشتگا، اے مکران ءِ تاریخ ءِ تہا کہ اولی رند ایں کہ ادا فراری ءَ کہ سلاہ بندیں کہ گلاں گوں سیادی داروکیں کہ آ کہ مردم آں انت کمانڈراں چہ ہوار 42 کہ فراری کہ استاں، ایشاں وتی تپنگ چگل داتگاں۔ اے ضلع کیچ ءِ کہ اے رہائشی آں ادا تربت ءِ توکا کہ مچی 14 اگست ءِ درگت ءَ کہ جشن آزادی ءِ کہ روچ کہ اندارگ بوتا، اے ہمے حوالہ یک مراگشے ٹہینگ بوتا۔ اے مراگش ءِ نیام ءَ کہ سلاہ بندیں کہ کالعدم تنظیم کہ آئی ءِ ایم اے کمانڈرانی ہوریا 42 فراریاں کہ مرچی کمشنر مکران ءِ ءُ کمانڈنٹ مکران اسکاؤٹ ءِ آئی ءِ دیما وتی تپنگ چگل داتگاں۔ اے نیاما کہ ڈپٹی کمشنر کیچ ءُ حساس ادارانی ہما افسر ہم ساڑی بوتگاں۔ اے ہتھیار ہمے کہ مردماں کہ وتی تپنگ چگل داتگاں، اے اشانی سیادی گوں ضلع کیچ ءِ دمگ شادی کور، گیبن، دشت، بلیدہ ءُ گومازی، تمپ ءِ اے جاہمننداں۔ اے نیاما کہ اشاں وتی تپنگ چگل داتگاں، اشاں 42 کہ فراری کہ استاں کہ اشانی سیادی پیسرا گوں سلاہ بندیں گلا بوتگاں کہ نوں اشاں پاکستان ءِ گوما وفاداری ءِ کہ مرچی حلف زرتا، آہاں ہمے گپا گوشتگ کہ ما نوں یک سہییں راہ یا ما اتکگیں، نوں ملک ءِ گوما ما وفاداری ءِ کہ راہ ما زرتا، نوں آؤکیں وھداں اشاں ہمے گپا گوشتگ کہ آؤکیں وھداں ما یک پرامنیں زندے گوازینگ لوٹاں، پرامنیں زندے ما گوازیناں ءُ ملک ءِ گوما ہمیشہ ما وفادار بیں، وفاداری ءِ گوما ما اے ملک ءِ توکا ما نندیں۔ آیاں کہ ہمے گپ ءَ را گوشتگ کہ ما اے ملک ءِ دیمروی ءِ واستہ وتی کرداں پیلو کنیں۔ آیاں دیمترا ہمے گپ ءَ را ہم گوشتگ کہ پیسرا ما کہ ناشرکاری ءِ کہ کارانی تو گوں ما گلاش بوتگیں، بلے آ ہمے گپ ءَ گوشگاں کہ مارا احساس بوتا، ما مارتا کہ ما بلوچستان ءِ کہ صوبہ بلوچستان ءِ کہ ما آزادی ءِ کہ اے جدوجہد ءِ نام دیگ بوگا ایں، آ ہمے گپ ءَ گوشگاں کہ ما مارتا کہ اے تحریک ہما کہ دشمن ءِ کہ ملک استاں، ہما یک ایجنڈا ءِ سرا بوگا انت، آنی ہمے گوشگ انت کہ ما استعمال بوتگیں، پمیشکا ما نوں ہوش کتا، ما اے راہ ءَ اتکگیں۔ اے ساعت ءَ کمشنر مکران ءُ کمانڈنٹ مکران اسکاؤٹ ءَ اے کرنل شاہد محمود ءَ آئی ءَ ہمے تران کت، آئی ءَ ہمے گپ ءَ را گوشتگ کہ بنجاہی سرکار ءِ نیمگ ءَ چہ، حاکمانی نیمگ ءَ چہ کہ اے ہما کہ سلاہ بند، ہما کہ مردماں کہ تپنگ چست کتا، آیانا موقع دیگ بوگا ایں کہ آ پرامن بلوچستان ءِ کہ اے پروگرام ءِ تحت ءَ چیا بیانت ایں ءُ وتی تپنگ ءَ چگل بدینت ءُ پاکستان ءِ گوما وفاداری ءِ حلف بزوراں، ما آناں موقع دیاں۔ آ گوشگاں کہ دگہ ہرچی کہ مردم ہستاں کہ آ اے راہ چہ ہٹتگاں، آ بیاں سیدھیں راہ ءِ سرا، آیانا موقع دیگ بی۔ جی۔ جی ماجد صمد، تئی منتواریں کہ تو مئے ہمراہداری کت۔ جی گلیں چاروکاں، بریکنگ نیوز ما شمارا دیگا اتیں اور کیچ ءِ بیورو چیف مئے گونا ہمراہداری کنگا، اپڈیٹاں دیگا ہاں کہ بریکنگ نیوز ایشیں کہ کیچ ءَ جشن آزادی مراگش ءَ بندش جتگیں گل ءِ مزنیں کمانڈراں ہوار 42 فراریاں سلاہ چگل داتگ ءُ گوں ملک ءَ وفاداری ءِ سوگند وارتگ۔ جی گلیں چاروکاں، شما بریکنگ اشکت کہ کیچ ءَ جشن آزادی مراگش ءَ بندش جتگیں گل ءِ مزنیں کمانڈراں ہوار 42 فراریاں سلاہ چگل داتگ ءُ گوں ملک ءَ وفاداری ءِ سوگند وارتگ۔ اے بابت ءَ گیشیں اپڈیٹ کیت، ما شما الما آگاہ کنیں، وشیں ہمراہ بہ بیتاں۔